گوئیسائے ای بازی معجزہ و جبتی نشانیاں انگت ہم آیا ایمان نیاورت تاکہ اشیا نبی حبر پورا و سرجم بیت کیا یہ گوشتگت او خداوند میں کلو کیا باور کرتگ او خداوند واک و قدرت پا کیا ظاہر بودتگ گڑا آیا باور کرت نہ کرت چیا کہ اشیا ہنگت ہم گوشتگت آیا نی چمی کور او دلی سک مہر کرتگنت تانگو چما مگندنت گون دلان سرکچ مورنت او دیم پمن پر مترنت تاکہ آیاں دراہ بکنا اشیا عیسائی مزنی و شوکت دیست پمشکا یہ باروا ای حبری کرت انگت ہم یہودیانی بازی سروکا ایمان آورت بلے چا ہمیں ترسا کے پریسی آیاں چا کنیسہ و پرستشگاہاں در مکنند نامشا نگفت چیا کہ آیاں انسان داتگی عزت و ستا چا خدای داتگی عزت و ستایا گیشتر دوست بود گڑا عیسایا گون برزین تواری گوشت ہر کس منی سرا باور بکنت نہ تہنا منی سرا منی رہ دیو کے سرا ہم باور کنت ہر کس منا گندیت منی رہ دیو کا ہم گندیت منی جہان آتکگی روشنائیاں تا ہر کس کے منی سرا باور بکنت تہارو کیا ممانیت بلے اگاں کسی منی حبران بشکنت او آیا نی سرا کار مکنت انگت ہم منا یہ باروا شور و حکمی نہ برا چیا کہ من پا جہانے میاری کنگا نیات کگا پا جہانے رکی نگا آت کگا شور برو کی ہست تا ہر کس کے منان چاوت بسندیت او منی حبران ممنیت آیا میاریک بکنت منی گوشتگین گپ و حبر جست و پرس روچا آیا میاریک کنند چیا کہ من واتسر گپ و حبر نکرتگ ہما پتا کے منا روان داتگ حکمی کرتگ کہ چی بگشاں او چون حبر بکنا زانا کہ آئیے حکم و پرمان نمیرانی زندی ای چیزاں کے منا گوشاں ہما چیزاں کے پتا منا گوشتگن